سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو. ھي تڪرار ھي تڪرار. وڃ، وڃي پنهنجي پيء نواب خان کي چئه ته موسيٰ وانگر هي بهاول مري ته سگهي ٿو، پر تنهنجي در تي ڪڏهن به جهڪندو ڪونه. پوء سڌي ڳالهه ڪر نه ته تنهنجيء دل ۾ اڃا به منهنجي لاء کوٽ آهي ۽ هر وقت مون کي مارڻ جون سازشون ڪندو ٿو وتين. اهڙي حالت ۾ تنهنجي ڀيڻ کي ضمانت طور ته رکڻو ئي پوندو. پر هاشو ڌمڪي پيو ڏئي. چئي پيو ته نواب خان سان نه ڪر، معنيٰ زندگيء تان هٿ کڻ. ڇو ته نواب خان دشمنن کان ميدان خالي ڪري چڪو آهي. جيڪي بچيا آهن نه، اهي جهڪندا نه نه ته مرندا. هاڻي جيڪڏهن نواب خان تنهنجي ڀيڻ ۾ هٿ وڌا ته پوء تون ڇا ڪندين؟ ڇا ڪندين؟ نواب خان جو ساٿ ڏيندين يا اکيون ڦرائي ٻئي طرف منهن ڪري ويهي رهندين؟ وڏن دشمنن سان هٿ ملائي ننڍن دشمنن کي ختم ڪري تون پنهنجي پوري طاقت گڏ ڪر لالا. عطا وانگر پنهنجو ائين رعب ڄمائي ڇڏ، جيئن ڳوٺ ۾ تنهنجي نالي کان به ماڻهو ڊڄن. ائين ئي ڪندس حاڪم دادي، پهريان جيڪو اسان کان وڌيڪ طاقتور دشمن آهي، پوء باقي دشمنن کي ختم ڪري هتي پنهنجو راڄ قائم ڪندس. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.